вақте дар лабони шахс ханда аст, ӯ ба ягон дору ниёз надорад, зеро ханда худ даво аст. Салом тамошобинони азизи шабакаи Баҳористон, барномаи навбати Авранг аст манзури шумо ва баъд аз чанд лаҳза қаҳрамонони барномаи имрӯзаро ба шумо муаррифӣ мекунем. бо мо бошед. خب دوستان عزیز، چگونه که شما اطلاع دارید البته ما قهرمانان برنامه رو حالا به شما معرفی میکنیم و یادرس میشویم که در بخش‌های گوناگون با هم رقابت میکنن. تحت رقم 1 هنرمندی ریاست فرهنگ شهر دوشنبه عزت شریفی. تحت رقم 2 تماشابینان عزیز، اشتراکچی خردسالی ما، همزمان اشتراکچی آزمون فروغ صبح دانایی در سال 2019 ابراهیم علیف. و اشتراکچی تحت رقم 3 هنرمند تئاتر دولتی درامایی به نام ابوالقاسم لاهوتی حسین حسن‌الدین. شما رو خوش آمدید میگویم. تشکر برای اینکه دعوت ما رو پذیرفتید، با برنامه اورنگ مهمان شدید. قبلا ایسوری سپاس. امیدوار هستم که در بخش‌های ما فعالانه شرکت میکنید البته و یکی از شما البته غالبیت رو به دست میارید. من برای اجرای بخش‌ها با همه شما برار میخواهم. برد به شما. تشکر. آماده هستید؟ بله. آماده باشید. پس دوستان عزیز میگذاریم به بخش نخستین برنامه. تماشاگران گرامی و اشتراکچیان محترم، بخش نخستین برنامه ما خیلی هم جالب است. در این بخش ما به شما صداها رو پیشنهاد میکنیم. البته صداها یکی از شاعران معاصر و اینکه نویسندگان معاصر است و شما باید خوب دقت بدهید و پیدا بکنید که کی است. من البته باور دارم که در برابر هنرمندی، در برابر سرایندگی شما از ایجادیات اشعار ادبیات معاصر و کلاسیک تاجیک توجه به اندازه دارید و مثل اشتراکچی خردسالی ما ابراهیم علیف. من برای اجرای این شرط با شما برار میخواهم و خواهش میکنم که با اشتراکچی تحت رقم 1 عزت شریفی صداها رو پخش نمایند. مرحمت. یا شار آینه بی غبار من، یاری زمانی بچگی بیقراری من، از روزهای رفته توی یادگاری من، آهنگ های کهنه را تکرار میکنی، یادی به خواب رفته را بیدار میکنی، رازی مرا به لفظ خود اظهار میکنی. خب مرحمت، این صدای کدوم شاعری که نویسنده بود؟ راستی گپ با استاد برهان رحمان کمی مانندی داشت. بله. اما اون کس نیستن چون که همکاری اون کس هستن، نامشون رو متاسفانه فراموش کردم. این صدا از سالهای 60 و 65 عصر گذشته است. تکرارا ممکن است؟ تکرارا. ای آبشار آینه بی غبار من، یاری زمانی بچگی بیقراری من، از روزهای رفته توی یادگاری من، آهنگ های کهنه را تکرار میکنی، یادی به خواب رفته را بیدار میکنی، رازی مرا به لفظ خود اظهار میکنی. تشکر زیاد. من به شما تنها یک کمک کرده میتوانم که این نفر الان در قید حیات نیستند. راستی جوابی آخرین نشون. خب پیدا نکردید؟ پیدا نکردم. این صدای استاد مومین قناعت بود. خب تماشابینان عزیز، صدایی که ما با عزت شریفی اشتراکچی تحت رقم 1 پیشنهاد کردیم پیدا نکردن و صدای دیگر رو با اشتراکچی تحت رقم 2 ابراهیم علیف پیشنهاد میکنیم. مرحمت. سلام علیکم. ایزابلا، من از تاجیکستان، از یوون، سوخوزی چور. من میشل روی کرد. گفته که همانجا بیرایی باید در برای شما با کار تامین کردن دیاری میرساند. این شما هستید. بهترین. خب مرحمت. ابراهیم کی است این نفر؟ خالمراد صدیق. خالمراد صدیق. اگر جوابتان نادرست باشد چی؟ نه. معنیش شما؟
холмуроди сидиқ. садое ки мо ба иштирокчии таҳти рақами 2 иброҳим алиев пешниҳод кардем, ин воқеан ҳам ҳунарманди театри студияи лаҳзаҳои гуворо холмуроди сидиқ буд. ташаккури зиёд. хуб, ва иштирокчии таҳти рақами 3 шумо омода ҳастед? ҳусейни ҳусниддин, ба шумо низ чунин як садо пешниҳод мегардад. маромад, хуб диққат медиҳем, гӯш мекунем ва посухро баъдан пешниҳод мекунем. маромад. یک بیت را شاعر میگوید و از حرف آخری سطر دوم بیت باید کسی دیگر شروع کند و کسی که نیافت بیت را ملزم می شود و یعنی بای می کرد. اما ما امروز همه هیچ کس را اینجا نمی خواهیم بیرون کنیم. خب فکر میکنم که شما صدا رو شنیدید. من بسیار خواهش میکردم که بخش‌ها شفاف و عادلانه صورت بگیرن. و بندشه شما کی است؟ بندشه من باقی رحمزاده شاید باشن. بندشه شما؟ باقی رحمزاده. جواب عوض نمیکنید. شاید میرزا ترسزاده باشن. شاید جواب پیشتره شما درست بود. من آواز هرشون رو شنیدگی هستم اما چنان مانندن. شاید جواب اولین شما درست بود. نمیدونم. خب انتخابی آخرین شما. باقی رحمزاده. باقی رحمزاده جواب نادرست است. این میرزا ترسنزاده بود. خب سلامت باشید. بینندگان گرامی، دوستان عزیز، در بخش نخستین برنامه اورنگ غالبیت رو به دست آوردن اشتراکچی تحت رقم 2 ابراهیم علیف. تبریک. اگر شما خودی حاضر با شبکه بهارستان پیوستید، درست میشویم برنامه فرهنگی و فراغتی اورنگ است منظور شما. بعد از چند لحظه ما میگذاریم با بخش نوبتی برنامه. با ما باشید. دوستان عزیز، بخش نوبتی برنامه خیلی هم جالب است و با شما سوال‌هایی که با معما یا اینکه منطقاً هستند پیشنهاد می‌گردد و فکر می‌کنم که البته یکی از شما غالبیت رو به دست می‌آورید در صورت اونی که اگر کمتر فکر بکنید. بازم به سمتون می‌رسونم که سوال‌هایی که با شما پیشنهاد می‌گردند قسمتی از آنها به طور معما و قسمتی از آنها همچون سوال‌های منطقی پیشنهاد می‌گردند و اگر شما منطقاً نظر بکنید من اطمینان کامل دارم که شما پاسخی دقیق رو به سمع ما خواهید رساند. شما آماده هستید؟ آماده باشید. پس من نیز آماده هستم تا اینکه سوال‌ها رو به سمع شما برسانم و تماشابینان عزیز شما نیز امکان دارید در برابر اشتراک فعالانه اشتراکچیان برنامه ما فکر بکنید پاسخ‌های خود رو گفته باشید. خب با اشتراکچی تحت رقم 1 عزت شرفی چنین سوال پیشنهاد می‌گردد. شما که زیاد در قسم‌های حربی برنامه‌های کنسرتی میمونید، درست است؟ و سربازان فکر میکنم که واقعا هم خوشحال هستند و با یک دلگرمی وقتی که شما به قسم حربی میروید شما رو قبول میکنن. همین طور نه؟ بسیار خوب. نه تنها من خودم که از خدمت حربی رو اجرا کردم، یعنی خدمت مادر وطن رو ادا کردم، برای من باعث افتخار است همچون یک شهروند، یک شخصی که یک رسالت مهمی با دوست داشته خود رو به انجام برساند. البته اینم باز یک روح توانایی زیادی میبخشد. سوال با شما چنین است. بله بفرمایید. از سرباز قطاری تا مایور رتبه ها رو با ترتیب بگویید. ملاشی سرژانت. سرباز قطاری اول میشه. اول سرباز قطاری. خب. بعد سرژانت خورد. خب. بعد سرژانت کلان. خب. بعد старшина. خب. بعد старшина ефрейтор. خب. بعد ефрейтор лейтенант. بعد лейтенант کلان. بعد лейтенант کلان کاپیتان. بعد کاپیتان подполковник. بعد полковник. بعد مایور. خیلی شد. سلامت باشید. خب و یعنی شما این چیزی بود که شما پیشنهاد کردید. تشکر زیاد. من جواب شما رو قبول کردم. اما حالا من جواب درست به سمع شما میرسونم. شما شمارید و خلاصه بکنید که کدام از اون رتبه ها رو شما جایشون رو عوض کردید. خب سرباز قطاری، ефрейтор، سرژانت خورد، سرژانت، سرژانت کلان، старшина، прапорщик کلان، لتینانت خورد، لتینانت کلان، کاپیتان
ва майёр. лекин мо ҷавоби шуморо мутаассифона лекин мутаассифона мо ҷавоби шуморо қабул карда наметавонем. Саломат бошед. Хуб, аз он вақтҳои хизмат то ин вақт хела вақт гузаштааст, мумкин ки каме иштибоҳ шуд. Саломат бошед. Хуб, инак суоли дигарро ба иштирокчии таҳти рақами 2 пешниҳод мекунем. Аниқтараш суоле ки бештар ба муаммо монандӣ дорад ва муаммо ҳам гӯем хато намекунем. омода ҳастед Иброҳим? Омода бошед, пас хуб таваҷҷӯҳ бикунед. падар молу сарвати худро бояд аз 3 фарзанд ба яке диҳад ва ба онҳо 3 дона медиҳад. Донаро медонида? Донаи ягон амуди ки мева аст. Хуб, барои мисол зардолу, хуб, шафтолу ҳамин гуна. Донаро медиҳад ба 3 фарзанди худ, ба фарзандонаш ва мегӯяд: аз кадоме хубтар сабзид молу сарват аз они уст. баъд аз 6 моҳ фарзандон ҷамъ мешаванд. аз яке бар кардааст, аз дигаре гул, аз фарзанди сеюм, яъне фарзанди хурдӣ чизе набуд. аммо падар молу мулки худро ба фарзанди аз ҳама хурдӣ дод. барои чӣ? бори дигар такрор мекунам, таваҷҷӯҳ бикунед. падар бояд молу сарвати худро ба яке аз фарзандонаш диҳад ва ба ҳар 3 фарзандони худ дона медиҳад ва мегӯяд: аз кадоме беҳтару хубтар сабзад молу сарвати ман аз он аст. баъд аз 6 моҳ фарзандон ҷамъ мешаванд. аз фарзанди калонӣ бар кардааст, аз фарзанди миёна, яъне аз фарзанди дуюм гул кардааст ва аз фарзанди сеюм чизе набуд. ҳамин гуна як қутиро меорад, чизе набуд. ва падар молу сарвати худро ба ҳамон фарзанди хурдӣ медиҳад, дар сурате ки ваъдааш дигар буд. барои чӣ ин хел шуд? барои он ки он писар хурд аст. яъне бандишаи шумо аз сабаби оне ки фарзанди хурдӣ буд, барои ҳамон ба фарзандон доданд, ба фарзанди хурдӣ дод бандишаи шумо. ба шумо камтар душворӣ оварда ин муаммои мо. шумо метавонед чизе кӯмак бикунед акнун? Хуб, ман гумон мекунам ки вай донаҳо пӯч буданд. ҳар 3 донае ки ба фарзандонаш дод падар пӯч буд. вай санҷид ки кадом писараш ростгӯву ростқавлтар аст. хуб, ба ҷавоби дуруст шумо низ қариб наздик омадед ва ин як кӯмак буд ба иштирокчии таҳти рақами 2 Иброҳим. хубтар фикр мекунем донаҳо чӣ буданд? ина як кӯмаки дигар ба шумо. донаҳо чӣ буданд? донаҳои донаҳои сунъӣ буданд. хуб, ҳеҷ боки нест, бахшои дигари мо дар навбат аст. донаҳои сунъӣ буданд ва падар пай бурд ки воқеан ҳам фарзанди аз ҳама хурдӣ содиқ аст ва молу сарвати худро ба фарзанди аз ҳама хурдӣ дод. ҳеҷ боки нест. суоли навбатӣ ба иштирокчии таҳти рақами 3 ҳусейни ҳусниддин пешниҳод мегардад. омода ҳастед? омода бошед, пас таваҷҷӯҳ мекунем. дар ҳуҷра 10 шам гирён аст. 3 тои онро хомӯш кардем. чанд шам боқӣ мемонад? 10 то. дар ҳуҷра 10 шам гирён буд. 3 тошо хомӯш мекунем, ҳам 10 то мемонад. барое ки мо 3 дона шам аз ҳуҷра берун накардем ку. яъне мондем. яъне ки меистад дар ҳамҷо 10 дона шам, 7таш гирён, 3таш. яъне ба суоли мантиқие ки мо ба шумо пешниҳод кардем, дар ҳуҷра 10 шам гирён аст. 3 тои онро мо хомӯш кардем. ба андешаи шумо боқӣ монд 10 дона шам. 10 дона шам боқӣ монд. ҷавоби дигар надоред? На. хуб, тамошобинони азиз, ҷавоби иштирокчии таҳти рақами 3 оне ки мо пешниҳод кардем, дар ҳуҷра 10 шам гирён буд ва мо 3 шамро хомӯш кардем. чанд шам дар ҳуҷра боқӣ монд? ин 3 шам боқӣ мемонад. 7 шаме ки гирён буд сӯхта нобуд мешаванд, месӯзанд, об мешаванд ва 3 шаме ки мо хомӯш кардем боқӣ мемонад. саломат бошед. ташаккур барои иштироки шумо ва дар ин бахш мо ягон нафарро ғолиб эълон намекунем ва фикр мекунам ки албатта ин барнома каме шаффофтар пушти сар шуда истодааст ва фикр мекунам шумо низ пай бурдед. хуб, ман барои чӣ камтар ҷиддитар ба ин барнома таваҷҷӯҳ кардам, зеро мо дар барномаҳои қаблӣ ба иштирокчиён кӯмак мекардем ва ҳамин гуна аз ҷониби тамошобинон пешниҳод шуд ки дар як барнома кӯмак накунед. кани иштирокчиён чӣ кор мекунанд? хуб, аммо хоҳиши тамошобинонро ба назар гирифта, албатта бале, хоҳиши иштирокчиёнро ба назар гирифта каме бигӯем ки ҷиддитар шудем. мо хоҳиш мекунем аз ровии муҳтарам, аз барандаи
барномаи мо ки каме кӯмаки худро барои мо дареғ надод. албатта то қадри имкон ман ба шумо кӯмак хоҳам кард. ва тамошобинони азиз, дар хулосаи бахши дуюм мо ягон иштирокчиро ғолиб эълон намекунем. ҳамин тавр ба даст чанд лаҳза мегузарем ба бахши навбатии барнома. бо мо бошед. бинандагони азиз, чун ҳамешагӣ мо як бахш дорем дар барномаи авран ки доим ба самъи тамошобинон ва иштирокчиён расонида мешавад ва бевосита иштирокчиёнҳо худи шумо ҳастед. ин пайдо намудани мусиқӣ аст. аниқтараш мо мусиқиро ба шумо пешниҳод мекунем ва шумо бояд иброз бидоред ки зери ин мусиқиҳо кадом сароянда суруд сароидааст. хуб пай бурдед. мусиқиҳоро мо ба шумо пешниҳод мекунем. шумо бояд бигӯед ки зери ин мусиқӣ кадом сароянда суруд сароидааст. хуб, фикр мекунам ки албатта ин бахш ба иштирокчиён фаҳмо аст ва ба тамошобинони мо низ фаҳмо аст, зеро дар ҳар барнома ин бахш гузошта мешавад. агар шумо омода бошед, пас мо мегузарем ба пахши мусиқиҳо ба иштирокчии таҳти рақами 1. шумо омода ҳастед? бале. омода бошед, пас мо низ омода ҳастем ки мусиқиҳоро пешниҳод бикунем. маромад. саломат бошед. ташаккури зиёд. саломат бошед. хуб, ин мусиқӣ танҳо ба иштирокчии таҳти рақами 1 буд. маромад. ای جوانی ای جوانی این آهنگ نام دارد جوانی. این آهنگ رو جمشید نظامов آهنگ جمشید نظامов است و چندین نفر را اجرا کردگی‌اند. از آن جمله من خودم. бандишаи шумо این جمشید نظامов. ҷамшед низомов. хуб, آهنگ خود جمشید نظامов است که همین سرودا برای در فستیوال جوانان سرودا بود. бале. و بعدی چند فستیوال های دیگر نیست، همچون سرودی دوست داشته جوانان تا چندین سال در همه فروم ها و فستیوال های جوانان صدا میداد. саломат бошед. тамошобинони азиз, мо мусиқиро пешниҳод кардем ва ҷавоби иштирокчии таҳти рақам 1 ро низ қабул кардем. маромад, каме аз ин садоро, ин сурудро аниқтараш мешунавем. поршае аз ин сурудро. ای جوانی شاد باشی. ҷавоб дуруст аст. ҷавоб дуруст аст. ва инак як имконияти дигар доред шумо. як мусиқии дигар боз ба шумо пешниҳод мегардад. ба ҳар як иштирокчӣ 2 мусиқӣ пешниҳод мегардад. хуб, маромад, мусиқии навбатӣ. بوی خوجان میکنه. خب فکر میکنم از هنرمندان جوانی استرادا است که یا یوسپوف یا ولی جان عزیزوف است یا خب یا هر دو یا غلام جان یوسپوف. غالب جان یوسپوف. غالب جان غالب یا غالب جان یوسفوف یا ولی جان عزیزوف. جوابی آخری نشون. جوابی آخری نشون. کدومی از این؟ فکر میکنم ولی جان عزیزوف باشه. بندشه شما؟ ولی جان عزیزوف. شاید گروه احسان باشد. خیلی اینا هر دو در گروه احسان بودن. هر دو در گروه احسان بودن، ولی شما یکی رو انتخاب میکنید. این یک نفر گروه بودن نمیتواند بدن. در یک گروه بودن. در یک گروه بودن واقعا. فعالیت میکردن. بله. همین هر دوش خوندگی با فکر من میسروده. هر دو نفر خوندگی. بندشه شما؟ بیاید گروه احسان میگیم. گروه احسان میگیم ما. خیلی گروه احسان. ما جوابی اگر نادرست باشد قبول میکنید، زیرا که هر دو عضو یک گروه هستند. سلامت باشید. و ما جوابی عزت شریفی رو قبول کردیم. اینک موسیقی دویمی که ما با عزت شریفی پیشنهاد کردیم. مرامت پرشه از این سرود رو میشنویم، بعداً جواب رو خواهیم فهمید.
ҷавоб комилан дуруст аст. ҷавоб дуруст аст. Саломат бошед. иловатан Ташаккури зиёд. мехоҳам иловатан бигӯм ки Хуб. ин оҳанги андижонӣ аст ва инро қаблан устод Тоҷиддин Муҳиддинам сурдааст. Бале. дар ҳангоми фаъолияти худ дар оркестри Гулшан ва бародарои мо бисёр зебо ба тарзи замонави сароида. Ташаккури зиёд. ва инак имкони пахши мусиқиҳо ба иштирокчии таҳти рақами 2 фаро расид. Марҳамат. خب و عصبی اونه که تماشابینان عزیز اشتراکی تحت رقم 2 خیلی هم خورد هستند و شاید در پیدا نمودن جواب‌های درست یک کم با این اشتراکی مشکلی ایجاد میکنند. البته ما جواب ایشون رو میتوانیم یعنی صدای یعنی سرود رو پارچه از این سرود رو پخش میکنیم. اگر پیدا کردن ما امکان داریم که جواب اشتراکی تحت رقم 2 رو قبول بکنیم. مرحمت پارچه از این سرود رو میشنویم. مرحمت. سلامت باشید. تشکر زیاد. خب کمک نمیکنیم؟ با صدای کی مانند است؟ یک سرود دیگر دارد، گوش کردید؟ ای دلبری نازنینی قدر است، زیبنده تو را لباسی اطلس. این سرود رو کی سرویده بود؟ یعنی جواب ندارید. سلامت باشید. خب از این زیاد فکر نکنم کمک این گفتن جوابی درست است. این سیراجین فاضلف بود. موسیقی دیگر رو پخش میکنیم. انیقترش پارچه از دیگر سرود رو ما با ابراهیم پیشنهاد مینماییم. مرحمت. تو از من بروی شبی دیگر شبی من نیست، چمن هر سال میخندم نصیبی من شکفتن. سلامت باشید. تشکر زیاد. خب من به شما یک کمک دیگر میکنم. این یکی از سرندگان گروه انیس است. گروه انیس میدونید کدوم سرنده هستند؟ میدونید؟ از گروه انیس کی است؟ کی است؟ میدونید بچه؟ نمیدونید؟ جواب درست استان عزیز بود. خیلی متاسفم و موسیقی دیگر به اشتراکچی تحت رقم 3 پیشنهاد میگردد. تنها موسیقی. مرحمت با شما برور. خب تشکر. تشکر زیاد. سلامت باشید. سلامت باشید. مرحمت. لولا عزیز باشید. بنده شما با استاد نگاه دارن که استاد کمک میکنه دونه. کمک میکنه. خب. روبی اگر اجازه دید کمک میکنه. اگر اجازه شرفی کمک بکنن من جواب شما رو قبول کردن نمیتونم. روزی هستید شما؟ روزی هستید شما؟ نه لولا عزیز با. بنده شما. خب جواب شما؟ بنده شما کی است؟ اگر شما جوابی درست با هم ایمو برسونید ما جوابی اشتراکی تحت رقم 3 رو قبول کردن نمیتوانیم. آهنگ استاد سیدخیل بلالوف هستند انسامبل دریا. ما جوابی اشتراکی تحت رقم 3 رو قبول کردیم. لولا عزیز و مرحمت پارچه از این سرود رو میشنویم. زلفت بالا زدم سیلب شب زدم در قدمت خم شدم بوسه به دنیا زدم. نه یکن جوابی برادری ما را قبول کنید. ما همچون کمک کردم یکون مشکلاتی. سلامت باشید. ولی افسوس ما جواب اولین اشتراکی تحت رقم 3 رو قبول کردن نمیتوانیم. حالا یک امکانیت دیگر شما دارید. موسیقی دوم رو میشنویم. مرحمت.
راستی این موسیقی ها چنان شناسن که حافظهاشون به خاطر نمیآید. خب نمیدونم. یعنی پیدا نکرده. خب این لحظه امکان داریم پارچه از این سرود رو بشنویم و بگیم که جواب کی است. دلی من بری تو موزیک نصیرینوف. به اندیشه شما خب پیدا نکردید، به هر حال راه افتاده نیستید؟ شاه است. راه افتاده شدن در فکرم راه قدر. افتاده شدن لازم نیستن؟ بله. سلامت باشید. تماشابینان عزیز، در بخش نوبتی ما با پیدا نمودن جواب‌های درست اشتراکچی تحت رقم 1 عزت شریفی غالب دانسته شد. تبریک. تفضیلی از جانب اشتراکچیان. سلامت باشید. بعد از چند لحظه میگذاریم به بخش نوبتی برنامه. با ما باشید، جالب است. دوستان عزیز، چون همیشگی ما پیش از آغاز بخش نوبتی البته به اشتراکچیان سوال داریم و میخواستیم از شما پرسیم که طولی چند سال میشود که شما به حیث هنرمند فعالیت میکنید؟ قریب طولی 28 سال میشود که من در ریاست فرهنگ شهر دوشنبه فعالیت میکنم و در این سالها هنرمندان بسیاری به وای رسانیدیم و در همه چورابینی‌ها و جشن‌هایی که در تاجیکستان عزیز ما برگزار می‌گردند و بیرون از تاجیکستان عزیز ما اشتراک کردیم و بسیار سرفراز هستم که در وطن عزیز ما در تاجیکستان بسیار به 18 سال عمر به سر میبرم و شاد از آن هستم که طول اینقدر سالهای فعالیت خود دوستانی زیادی پیدا کردم و استادانی زیادی دارم که هر لحظه و هر مشکلاتی که دارم برای من کمک میرسانند و از همکارانی عزیز که ما در طی اینقدر سالها با هم دیگر کار و فعالیت کردیم بسیار منتظر هستم که در لحظه های مشکلی کار، در لحظه های بسیار حساسی که داریم همیشه دستگیری میکنند و از همکارای عزیزم بسیار منتظر هستم که در هر گونه وضعیت در هر لحظه‌ای که باشیم با ما هستم دستگیری میکنند و برای پیش بردن کار و فعالیت خود و برای خدمت کردن به این وطن عزیزمان تاجیکستان عزیز در دست جمعی با همراهی کارمندان و دوستان عزیزمان و با همراهی در پیشروی فرهنگ صنعت تاجیکستان عزیز با همراهی دوستان عزیز خدمت کرده است. و یک سرود شما با من پسند است، فکر میکنم که با تماشاگران نیز پسند است از همه سرودهایتون بیشتر. راستی گپ، یعنی مثلا سراینده زیاده از 25-30 سرود اگر بسراید البته همه اون در دل یک نفر جور شده نمیتواند، اون تنها خواهش خودش را گوش میکند. و خواهش من این شنیدن همون سرودی در دنیا کسی تو را به مثل من دوست نخواهد داشت. اگر خواهم غم دل با تو گویم جا نمیابم، اگر جای شود پیدا تو را تنها نمیابم، اگر یابم تو را تنها و جای هم شود پیدا، زی شادی دست و پا گم میکنم خود را نمیابم، زی شادی دست و پا گم میکنم خود را نمیابم. در دنیا کسی تو را به مثل من دوست نخواهد داشت. اشک میریزد، حاضر بود. خب و اینک بهترین و من خودم هم این سرود رو بسیار دوست میدارم و از شاد از آن هستم که دوستانی من هنگام این سرود را شنیدن یا که با واسطه رادیو باشد یا که طریق تلویزیون حتما به من زنگ میزنن و میگن که اکای عزیزم سرودی دوست داشته ما را خونده است. من از این بسیار سرفراز هستم. سلامت باشید. بهترین. خب و ابراهیم که شما اشتراکچی آزمون فروغ صبح دانایی در سال 2019 بودید، تا دور چندم راه یافتید شما؟ نهیوی.
аз даври ноҳиявӣ гузаштед? бале. ва чӣ сабаб шуд ки шумо ба даври шаҳрӣ роҳ наёфтед? ман дар даври мактабӣ ва ноҳиявӣ сазовори ҷои аввал гашта, дар даври шаҳрӣ сазовори диплом гардидам. дар даври шаҳрӣ шумо сазовори диплом гардидед? Беҳтарин. Хуб, ва дар имсол низ шумо ширкат мекунед дар озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ китоб аст? бале, ман дар озмуни фуруғи субҳи доноӣ дар даври мактабӣ иштирок карда ҷои аввалро гирифтам. Беҳтарин. Ва дар даври мактабӣ бале, шумо дар кадом номинатсия шумо ширкат кардед? классик. Классик. Кадом шеърро пешниҳод кардед шумо? аз ашъори ки шумо аз худ кардед? аз ашъори рӯдакӣ, хуб, ҳофиз, саъдӣ, бедил, саидо, мушфиқӣ, ҳилолӣ. беҳтарин. аз ашъори ҳофиз метавонед чизе ба мо пешниҳод бикунед? бале. марҳамат. шароби талх мехоҳам ки мардафкам буд зӯраш, ки то якдам биёсоям зи дунёву шару шӯраш. симоти даҳри думпарвар надорад шаҳди осоиш, мазоқи ҳирсу оз ай дил бишӯй аз талху аз шӯраш. بیاور می نتوان شد زی مکری آسمان مین، زی لعبی زهره چنگی و میخی سلاح شورش. کمندی سیدی بهرامی بیفگن جام جم بردار، که من پیمودم این صحرا نه بهرام است و نه گورش. تشکر زیاد. سلامت باشید. بهترین. ва умедвор ҳастам ки шумо дар озмуни ки соли ҷорӣ доир гарда истодааст шумо ғолибиятро ба даст меоред ва соҳиби диплом, ифтихорнома, соҳиби тӯҳфаҳои арзишманд хоҳед шуд. манам дар баробари ин ба додари азизам муваффақият таманно дорам ва бисёр ба дараҷаи баланд ба истеъдоди бисёр нобеғавӣ ин сурудро барои мо қироат кардан ва ман аз додари азизам бисёр миннатдор ҳастам. саломат бошед. беҳтарин. шумо ҳамчун ҳунарманд ҳоло як нақшеро бозед ки ҳам ханда дошта бошад, ҳам гирья. яъне ман бояд як нақше бозӣ кунам ки ҳам ханда дошта бошад ва ҳам гирья. марҳамат. падар, ҳангоме ки мехостам ба орзуҳоям расам, ту ба ман кӯмак намекардӣ. ҳама вақт орзуҳои маро рад мекардӣ ва маро мегуфтӣ ба ҳеҷ ҷо намерасӣ. ман бошам кӯшиш кардам, талош кардам то ин ки ба хостаҳои худам расам. вале ман ҳеҷ гоҳ аз ту розӣ нестам. шояд он норозӣ будани ту маро ба ин қуллаҳо расонд. ҳаҷбаш камтар душвор. дар ҳақиқат чашмони ман аҷоиб ҳастанд. аз чашмони ман ҳама метарсанд. вақте ки ман ба касе нигоҳ мекунам, ӯ ба ман пайваст мешавад ва аз хумори чашмони ман об шуда ба замин мерезад. ташаккури зиёд. беҳтарин. он чизе ки мо дар зиндагӣ моро садди роҳ мешавад, ҳамон баъзан боиси кӯмак мешавад. яъне ки падарое ҳастанд ки садди роҳи пешравии фарзандонашон нестанд, яъне ки мехоҳанд ки пеш браванд, вале баъз аз бисёр ҷиҳатҳо монеагӣ мекунанд. баръакс ҳамин монеагиҳо сабаб мешавад ки масалан фарзанд, яъне ки на танҳо падар, на танҳо мисол, балки дар ҳангоми коре, ҳангоми ягон масалан ягон мақсад, ягон кореро анҷом додан, мисол шахсе мехоҳад ки садди роҳи ту шавад, баръакс боиси он мешавад ки мо муваффақ мешавем. саломат бошед. бисёр кӯтоҳ ва хуб буд. бале, ман бисёр махмуд. саломат бошед. ташаккур. раҳмат. беҳтарин буд. ва як соли дигар ба шумо чунин аст ки кадом филме буд ки шуморо бештар муаррифӣ кард ба мардум ва шуморо ҳамчун ҳунарманд шинохтанд? ҳанӯз ин саволи шуморо дар дигар ҷо ҳам додаанд. ман боз такрор мекунам. ин ҳамон филми мӯъҷизаи ишқ буд ки ман дар курси сеюм қаҳрамони асосиро бозӣ кардам.
کارگردان بهرام سیف‌الدینov بود. این فیلم درباره بیماری‌های سیل است. بله. که هر وقتی که من خواه با نقاب هستم خواه به نقاب مردم نام همون قهرمانی ما رو گرفتن مراد گویان ما رو جیغ میزنن. بله. سلامت باشید. هراس ندارن از شما؟ نه هراس ندارن. سلامت باشید. خنده میکنن چی میکنن. تشکر زیاد و تماشاگران عزیز اکنون میگذاریم با بخش نوبتی برنامه جالب است با ما باشید. دوستان عزیز بخش نوبتی خیلی هم جالب است. امیدوار هستم که یکی از اشتراکچیان شاید موفق بشوند در این بخش و زیادی از تماشاگران شاید گمان میکنند که برای چی این نفر در نزد من است، زیرا به واسطه بخش نوبتی ما با این نفر صورت میگیرد و البته این بخش بار اول است که در برنامه اورنگ با سمعی اشتراکچیان پیشنهاد میگردد. من به همه شما برای اجرای این بخش قرار میخواهم. خب بخش ما چنین است. حالا اشتراکچی ما نام ها رو به شما نشان میدهد که در این ورقه است. حالا نشان دهید و شما از این نام ها از روی خط نام ها باید یک نام رو انتخاب بکنید. واقعا فکر بکنید و یک نام رو انتخاب بکنید. اگر نام انتخاب نموده شما به نام این اشتراکچی البته مطابقت کند، یعنی به نام اصلی نفر اگر مطابقت کند، پس ما شما رو غالب اعلام میکنیم. شرطی بخش رو شما پای برده چگونه است؟ بله بله. خب من به همه شما قرار میخواهم و از شما خواهش میکنم که نام ها رو نشان بدهید. نام ها چنین هستند. خب مرام شما یک نام رو انتخاب بکنید. خیلی اقلا 3 تا میمونده نوخی. تعداد بسیار. خب کدام نام انتخاب میکنید؟ فیروز محمد بسیار جاویدانم جدی است. یعنی یکی فیروز یعنی شما انتخاب کردید؟ من فکر میکنم که فیروز هستن؟ بله. یعنی به اندیشه شما نام این نفر فیروز است. خب اول خاموش میستیم و با اسلام مانندی داره. اسلام. انتخاب شما؟ اسلام. خب انتخابی آخرین شما؟ عزیز. به اندیشه شما؟ عزیز. ما فکر ما دیگه میکنم. یا اسلام یا عزیز. همین قطعه کدومش است؟ یا اسلام یا عزیز. نمیخواید که جوابی خود رو عوض بکنید با جوابی درست عوض بکنید؟ من نمیدونم. خب باز انتخاب شماست. خب بیا عزیز. بیا عزیز. باندشه شما؟ عزیز. خب انتخاب شما؟ اسلام، فیروز، سرور، عزیز، جاویدان، محمد. جاویدان. خب من میخواستم جاویدان رو انتخاب کنم لیکن اسلام. یعنی باندشه شما؟ اسلام. در زیادی حالت‌ها جواب‌های درست در 3 وریانت میشوند. عزت شریفی. آخه من گفته شدم که شما قدر زیاد گرفتین. شما اقلا 3 نبود میگرفتید که کمتر برای ما آسانی میکرد. این همین روز برنامه ما خودش هم خیلی برنامه دشوار است. کمتر دشواری کردید برای ما. انتخاب کردید عزیز، انتخاب کردید جاویدان و انتخاب کردید اسلام. یگان جواب عوض نمیکنید. خب شما خواهش میکنم بلندگویی که با من بدهید. نام و نسب پوره شما چی است؟ نام و نسب من عریپوف عزیز میباشد. و تماشاگران عزیز در بخش نوبتی ما غالبیت رو اشتراکچی تحت رقم 1 عزت شریفی به دست آوردن. یک کفکوبی دیگر از جانب شما. تبریک. سلامت باشید. مرحمت عزیز. تماشاگران عزیز اینک پیش از اونه که با بخش دیگر برنامه میگذاریم و واقعا هم یک چیز رو یادرس میشویم که فکر میکنم عزت شریفی در دوران مکتب خونی با فن پسیکولوژی شما میخوندید. بله. فکر میکنم بیشتر دقت من در دانشگاه صنعت خواندن، هنگامی دانشگاه صنعت خواندن پسیکولوژی معلمای بسیار عزیز مقاسم بودن. ما رو از فن پسیکولوژی درس میگفتن و ناس میدیدم. یعنی نتیجه های همون پیش مولو پیدا کرد. نتیجه اون بعضا وقت هم در کارم و هم در حیات زندگی بسیار کمک میکنه. سلامت باشید. سلامت باشید. بار دیگر تبریک برای غالبیت رو در بخش نوبتی ما به دست آوردن، ولی اولو این انجام کار نیست. اولو بخش دیگر در نوبت است. بینندگان عزیز بعد از چند لحظه میگذاریم با بخش نوبتی برنامه با ما باشید.
و دوستان عزیز بخش نوبتی خیلی هم جالب است. در این بخش ما به شما صداهای هر گونه حیوان ها رو پیشنهاد میکنیم و شما باید پی برید که این صدای کدام حیوان است. صدای حیوان، جانور، شاید پرنده، من انیق گفتن نمیتوانم، ولی یکی از اینها البته که هست. من برای اجرای این بخش نیز به شما برار میخواهم. شما از رفتی بخش آگاه شدید؟ بله. آگاه شدید؟ بهترین. خب صدای اول به اشتراکی تحت رقم 1. اولش رنگی چایکا است که در بحر میگردد. چایکا است. اینجا با فکرم دو پرنده. یک نمودی پرنده. یک نمودی. بوم است. این بوم است البته. جواب رو عوض نمیکنه. جواب رو عوض نمیکنه. جواب درست این بوم است. صدای نوبتی با اشتراکی تحت رقم 2 ابراهیم علیف. مرحمت. خب روباه. آفرین. جواب درست؟ روباه. جواب درست است و صدای نوبتی رو با اشتراکی تحت رقم 3 پیشنهاد می‌کنیم. مرحمت. اردک. نفهمیدم. غاز. جواب رو عوض نمی‌کنیم. نه. اگر جواب نادرست باشد؟ مرغابی. والله غاز گفتید، باز مرغابی گفتید. مرغابی. بندشه شما؟ مرغابی. جواب اشتراکی تحت رقم 3 درست است. این مرغابی بود. بینندگان عزیز، در بخش نوبتی ما هر سه اشتراکچیان با پیدا نمودن جواب‌های درست غالبیت را به دست آوردن. تبریک. و تماشاگران عزیز یادداشت می‌شم که این بود بخش‌هایی که ما آماده کردیم و با اشتراکچیان پیشنهاد کردیم. تا جایی که توانستید البته اجرا کردید و البته غالب رو بعد از شنیدن یک سرود از جانب اشتراکی تحت رقم 1 عزت شریفی اعلان خواهیم کرد. مرحمت. پیش‌واز می‌گیریم. سروی خیرامان محبوبی دل و جان، با ناز و تمنا در دل زدی پیکان. این ماهی شبستان شاهی همه خوبان، شامی دلم افروز با چهره خندان. ای سروی خیرامان محبوبی دل و جان. رفتی و کبابم زین آتش هجران، از عشق تو سوزم چون شمع شبستان. رفتی و کبابم زین آتش هجران، از عشق تو سوزم چون شمع شبستان. روز تو بیایی شادان و غزل خوان، در جان شکوفت عشق در دل شکوفت جان. ای سروی خیرامان محبوبی دل و جان، با ناز و تمنا در دل زدی پیکان. این ماهی شبستان شاهی همه خوبان، شامی دلم افروز با چهره خندان. ای سروی خیرامان محبوبی دل و جان. سردست وجودم به تو چو زمستان،
خار است به چشمم گلهای گلستان سردست وجودم به تو چو زمستان خار است به چشمم گلهای گلستان با تو بی سرایم چون بلبل خوشخوان به تو چو اسیرم پای بسته به زندان ای سروی خیرامان محبوبی دل و جان با ناز و تمنا در دل زدی پیکان ای ماهی شبستان شاهی همه خوبان شامی دلم افروز با چهره خندان ای سروی خیرامان محبوبی دل و جان. тамошобинони азиз пеш аз муаррифии ғолиби барномаи имрӯза бо як чизи дигарро ман ба саҳми шумо бирасонам ки широкчии таҳти рақами 2 иброҳим алиев истеъдоди сарояндагӣ низ дорад. хуб ва ин лаҳза метавонед як 4 мисра аз суруд замзама кунед ва иззат шарифи широкчии таҳти рақами 1 баҳо диҳанд. марҳамат. جهان را در صداقت آزمودم من رهی خود را به زحمت ها کشودم من هر آنچه کش بنمودم درودم من همه روز و شبی خود را سرودم من پشیمان نیستم از عمری پالیده با پیری میرسم از خویش بالیده با پیری میرسم از خویش بالیده با پای سر فراری ها نکردم من با جای بدگمانی ها نکردم من فیغان از نابراری ها نکردم من طمع جز دوست داری ها نکردم من پشیمان نیستم از عمری پالیده با پیری میرسم از خویش بالیده با پیری میرسم از خویش بالیده. саломат бошед. хуб бисёр зебо бисёр овози хубам доштааст ва вази он ки мисол боз шеъруро ҳам бисёр хуб қироат мекунад. албатта мо дастгирӣ мекунем ҳунарманди хубам шиданаш мумкин аст додари азизи мо. саломат бошед. яъне шумо баҳои мусбат медиҳед. бале саломат бошед. тамошобинони азиз дар баробари оне ки иштирокчии мо хуб суруд месарояд ва мо аз иштирокчии таҳти рақами 2 дар озмунҳои сатҳи ҷумҳуриявӣ ҳарф задем. ин сипоснома аз ҷониби мақомоти иҷрои ҳокимияти давлатии шаҳри душанбе барои иштироки фаъолона дар озмуни ҷумҳуриявӣ фуруғи субидоноӣ ба иштирокчии таҳти рақами 2 иброҳим алиев хуб ҳадия гардидааст ва ҳар кадоми шумо имкон доред тамошобинони азиз фарзандони худро дар рӯҳияи ватандӯстии хештаншиносӣ тарбият кунед то ин ки дар чунин озмунҳои сатҳи ҷумҳуриявӣ ширкат намоянд ва албатта мақомҳои ифтихориро сазовор гарданд ва номбардори шумо ва номбардори тоҷикистони азизамон гарданд. ба ҳамаи шумо муваффақият таманно дорам. хуб ва ба шумо низ иброҳимҷон муваффақиятро таманно дорам дар оянда ва умедворам ки дар озмунҳои дигар ширкат мекунед, махсусан дар озмуни ҷумҳуриявии фуруғи субидонои китоб аст дар соли 2020 мақоми аввалро ба даст меоред. хуб умед мебандем албатта ва боқӣ дар дасти шумо аст. инак мегузарем ба муаррифии ғолиби барномаи имрӯза. тамошобинони азиз, дар барномаи навбатии иштирокчиён ҳар кадом аз ҳамдигар бартарӣ доштанд ва албатта ғолибият танҳо насиби нафаре мегардад ки аз дигарон каме ҳам бошад фаъолтар аст ва дар чанд барномае ки мо қаблан доштем хурдсолон фаъол буданд ва тавонистанд ки ғолибиятро ба даст оваранд. вале дар ин барнома якам тағйирот ба назар мерасад. ғолиби барномаи имрӯзаи мо иштирокчии таҳти рақами 1 иззат шарифӣ дониста шуд. марҳамат бо кафкибои шумо. шуморо даъват мекунем ба саҳна ва ин тӯҳфа ман ин тӯҳфаи худро ба додарчаи азизам иброҳимҷон ҳамчун рамзи меҳру муҳаббат барои қироати бисёр шеърҳои иброҳима шумо даъват мекунем. иброҳимҷон назди мо биё бачаҷон, биё инҷо. аҳсан ба ту барои шеърҳои зебои хондаат. ана ин аз номи ҳамаи мо тӯҳфа бароит.
саломат бошед дорам. Муборак шавад. беҳтарин. воқеан хушҳолкунанда аст ва ман бори дигар шуморо табрик мегӯям. албатта имрӯз дар барномаи мо ду нафар ғолибиятро ба даст овардан. Иззат Шарифӣ ва ғолибияти худро бозам супордан, яъне тӯҳфаи худро ба Иброҳим. андешаи шумо нисбат ба ин барнома дар охири барнома? барнома бисёр зебо аст. ман фикр мекунам каме завқи лозим аст ки каме бо завқтар илова кардан дар кор, яъне ки ман фикр мекунам ки оянда барнома боз зеботару ҷолибтар хоҳад буд. беҳтарин. хуб Иброҳимҷон, андешаи шумо дар охири барнома чӣ гуфтанӣ ҳастед? Чӣ гуна буд барнома? Кадом бахш душвор буд? барномаи Авранг хеле ҷолиб гузашт. ба ман барномаи Авранг хеле писанд аст. ташаккур. хуб инак андешаи Ширӯшӣ таҳти рақами 3 мешунавем. марҳамат. ташаккури зиёд ба бародарои азиз. дар ҳақиқат барнома хеле ҷолиб буд. хуб мешуд ки бахшҳош зиёдтар мешуд. афсӯс ки дар навбати мо кӯмак аз тарафи шумо набуд. ин чизе буд ки ба мо намерасид. хеле ҷолиб буд. ташаккур барои чунин барнома. ба ҳар ҳол ҷолиб буд. ташаккур ба шумо. саломат бошед. дар охир метавонед як латифа бигӯед баҳри тамошобинон? аз афанди мепурсанд ки занро чӣ гуна мефаҳмӣ ки хуб аст ё бад? яъне хуб будани занро чӣ хел мефаҳмӣ? афанди мегӯяд ки аз гап заданаш, аз сухан кардан, аз гап заданаш. баъд мегӯянд ки агар гап назад чӣ? афанди ба фикр мераваду мегӯяд чунин хубашро ҳоло надидаам. саломат бошед. ташаккури зиёд. беҳтарин. беҳтарин. тамошобинони азиз, ин буд он ҳама бахшҳое ки дар барномаи навбати Авранг омода кардем ва пешниҳоди иштирокчиён намудем. албатта фикр мекунам ки ҷолиб буд ва ба шумо низ писанд омад. агар чунин аст, пас мо низ шодем. то барномаи навбатӣ, тан сиҳат, хонаобод ва сарбаланд бошед. хайр.